السلام عليكم حبيباتي، مرحبا بكم في قناتي. ان شاء الله تكونوا بخير على خير، ان شاء الله تكونوا في اتم الصحة والعافية. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. صلوا على الحبيب قلبكم يطيب. جيتكم فيديو جديد، روتين عروسه جديدة في دارها. يعني اني نبارطاجي هذو المقتطفات وهذو الروتينات للعرائس الجدد، للناس اللي حابة تستفيد. درت معكم وصفتين، وصفه الشاورما في المنزل ووصفه همبرجر في المنزل. وكذلك خياتي ندير لكم الوصفة اللي كامل نحبوها، اللي هي كيفاش تدخلوا الكرش ديالكم، خاصة اللي عندها الكرش يعني دواره، وكيفاش تتخلصوا على الغازات، وكذلك علاج الكولون. خياتي انا دائما مع الصباح كما كنتم تشوفوا كاس ماء دافئ هنا وسخون شوية خليه يبرد، درت له شوية زنجبيل باش يتحلل فيه الزنجبيل الصباح، ونخليه يعني مفيد للصحة. الزنجبيل ينحي لكم كامل الدهون في البطن ديالكم واللي في الامعاء ديالكم، يعني الزنجبيل تبحثوا عليه خياتي، فيه فوائد جمه، خاصة الكوليسترول والدهون والقلب وبزاف حاجات. وكذلك الماء الدافئ خياتي راح يساعد لكم على تنحيف، وكذلك ينقي لكم الكولو ديالكم. بعد خياتي ما نريح، ريحت خياتي، شربت القهوة ديالي عادي خياتي، pain de mie مع شوية تاع هكا confiture، شوية فرماج، شوية قهوة. وماشي دائما هكا خياتي، من ذاك ولا غنضرب قهوة كحلة برك، parce que ما نحبش ناكل بزاف الصباح. من ذاك لا كي نطول زعما نشرب ذاك الماء يفتح لكم l'appétit bien، mais كما نقولوا حنايا في الفايدة، l'appétit في الفايدة، تاكلي حاجة مليحة. ماذا بك خياتي كي زعما كي تاكل المعجون ما تاكلش السكر. انا خياتي راني نبدا نقص بشوي شوي باش ما القهوة مرة صعيبة، mais كي ناكل المعجون نسيي ما نديرش السكر بزاف. ماذا بكم تنقصوا الدهون كي تكونوا ديروه في الريجيم ديالكم. خياتي واش نقول لكم، نصحتكم ديروا هذه الطريقة تاع الماء الدافئ مع الصباح. واش خسرتي اختي؟ ما عندك حتى حاجة. كل صباح سخني شوية ماء وشربي، هذا ما كان حاجة مليحة. بديتكم خياتي على بركة الله. درت شاورما في المنزل خياتي، ال marinade ساهل ماهل. ديروا yaourt nature ولا اللبن عندكم في الدار ولا قشطه واش عندكم في الدار، ديروا لها كامل les épices تحبوهم، خاصة les épices تاع الدجاج. وكذلك ضيفوا لها شوية عكري وشوية طماطم صبره وشوية كما نقولوا حنايا ملح وزيت وشوية ماء، خلطوهم وحطوهم في الريجيدان ديالكم مع الدجاج ديالكم. après باش تقليوها كما شفتوا خياتي، ما درت لا زيت لا والو. هنا كنت وجدت شوية روز، شوية فريش، شوية شلاضه كما كنتم تشوفوا خياتي، والقرن. القرن خياتي normal نطيبو ونحطو كما تشوفوا الشكل الورده، وندير له شوية خل وناكلو. هنا خياتي هذا هو الشكل ديال الشاورما ديالي بالروز والفريت، يعني عشاء بسيط للزوج ديالي، انا والزوج ديالي. هنا خياتي كما قلت لكم vinaigrette هنا فيها فقط الخل والزيت والملح فقط، تجيب لينا بزاف وكثروا شوية خل خياتي. ولا كان عندكم القارص ديروا القارص، تجي تشهي يعني تقدري تمديها حتى للضيوف ديالك. هنا شاركتكم خياتي درت الفطيره، انا كندير العدس ندير الفطيره معاه، دائما الزوج ديالي يحب الفطيره. هنا درت زوج مغارف فرينه، شوية خميره كاطو وشوية ملح، يعني نخلط كامل النواشف مع بعضهم مع السميد من moyen، يعني ماشي رقيق كامل ماشي خشن كامل، يعني متوسط باش تجيكم الفطيره ديالكم مليحة ومتبسسه. خلط كامل النواشف خياتي كما كتشوفوا خياتي، نخلطهم مليح مليح باش يعني يجينا القوام تاعها متجانس. après باش نزيدو شوية زيت ونرملوها مليح مليح باش تجيكم الاخر ديالكم الفطيره ديالكم مبسسه. هنا خياتي نضيف شوية زيت، حوالي ملعقتين من الزيت في هذه ال quantité. كما تشوفوا خياتي قلت لكم سميد moyen، سميد moyen خياتي مليح، mais يطلب شوية تعجني شوية، يعني ماشي يدلكي شوية باش يجيكم مليح. خياتي كما تشوفوا انا خياتي راني نسيي نبسس كامل هذيك كما حنا السميد ديالي المكونات اللي معاه، نبسستو خياتي. وهنا نشربو بالماء، نبدا normal نطم فيه بالماء عادي، ما هو دافي ما والو، من الحنفية عادي، ونطم العجينة ديالي. ماذا بكم خياتي دائما كتطموا العجين ديالكم طموه بصبعتيكم، ماشي زعما ما تدمسوش، surtout هكا حاجة تمسس تجي شابه، غير واسكيها غير بصبعتيك هكذا، ومن بعد باش تبداي تطمي فيها وتخليوها خياتي حنا تريح. والفائدة خياتي من خميره الحلوى الاولى باش ترجع لك الفطيره ديالك هشيشه، وكذلك باش تحمر لك الفطيره ديالك. ولا كان عندك الحليب ديري شوية حليب، يعني الا كان عندك حليب زيادة ديري شوية حليب، تجي الفطير ديالك بزاف شباب محمر ويحمر الوجه، يعني ليك ولضيافك ولدارك والزوج ديالك. انا خياتي كما قلت لكم طميتهم كما كتشوفوا خياتي هنايا في ذي اللوحة، طميتهم هكذا دوائر، ومن بعد خياتي نبدا نحلل فيهم بالوحدة ونحطهم يريحوا. يعني مادام رانا دايرين خميره نخليهم يخمروا شوية، ما تخليهمش يخمروا بزاف خياتي كما قلت لكم شوية، كي قلت شوية ما عندهاش شوية، بلا ما بيد انت كي راكي تحلي هنا وراكي توجدي في الطاجين ديالك ولا في المقله ديالك. انا خياتي نخليهم يريحوا شوية، غطيتهم بعد ما حللتهم. وراني نسخن في المقله ديالي. المقله ديالكم خلي خياتي يسخن مليح وما تنقصيلو شوية، يعني ماذا بك النار تكون سخونة، ديريها مع في ال max، ما ديريها في ال minimum، في ال moyen عفوا. وخياتي كي تحطي الفطير ديالك في المقله ولا في الطاجين ماذا بك تثقبيه هكذا بالفرشيطه باش يخرج كاع النفس اللي فيه، ما يخرجكش مبوط، يعني كي يجيك الفطير ديالك ماشي مبوط، وكذلك يحمر كاع الجوانب، يتنفس من كل جهة ويجي كامل لون واحد. هاكا خياتي ثقبوه مليح بالفرشيطه ديالكم وخليوها كشط حتى تبدل كاع اللون تاعها تصفار كامل باش تقلبوها، ما تقلبوهاش ذمذم. كيما تشوفوا انا خياتي بعد ما صفارت شوية قلبتها. نظن هذه الخبزة ماشي ديك الخبزة تاع من قبيل، خبزه اخرى. هنا خياتي راني زدت قلبتها. شوف خياتي ديك الثقب ما يجيو فيهم يجيو normal. وهنا خياتي راني نوجد في الاخر ديالي في اسمو نقول حنا الدجاج ديالي اللي درتو شغل كيما حنايا الشرائح باش ناخذ مارينيتو، راني نقلي فيه باش ندير الهامبرغر. يعني هنا وجدت شوية شلاضه، شوية فريت، شوية هنا مايونيز كنت طلعت مايونيز في الدار، وشوية فرماج. يعني واش كان عندي في الدار راح ندير بهم همبرغر. وهذا هو الخبز اللي شريته معكم من supérette، حبيت نسييه، جا بزاف شباب وخفيف وظريف يعني هايل. هنا خياتي كما قلت لكم الدجاج ديالي حضرته بنفس الطريقة تاع الشاورما، يعني ال marinade نفسها خليته في فريجيدان مده وقيله من الصباح حتى العشية، خليته ثما وجدتها صباح وخليتها، وعشية باش قليتها كي الزوج ديالي دخل مول العشاء باش قليته باش يجي سخون، تخلوش والبطاطا كامل كنت قليتهم d'avance. انا خياتي عادي صوصيتها بهذيك المايونيز ولا ديروا sauce fromage. انا كنت دايرة غير مايونيز برك، زدت لها شوية فرماج ديك مايونيز باش تجي بنينه، درتها صوصيت بها في ال début. ما درت الفريت ديالي كما تشوفوا خياتي. وهنا درت شرائح تاع الدجاج ديالي، يعني واش كان عندك في الدار. هادو الدجاج ديالي خياتي بعد ما قلت لكم مارينيتو قليتو ورثمثم يجي سخون، ونضيف شوية فرماج اللي كان عندك في الدار خياتي، يعني اللي كان عندك في الدار ديري، يخرج لكم الهامبرغر ديالكم بزاف بنين وكما حنايا متجانس. هنا نضيفوا شوية سلطة، يعني لكم الاختيار خياتي واش كان عندك في الدار ضيفي له، يجيكم هكا les sandwichs شابين، même les sandwichs تقدري ديري les sandwichs بها هكذا، ولا ديري همبرغر اللي كان عندك في الدار ديريها ليك لولادك لزوجك لعائلتك. يعني من ذاك واحد شوية يحب التغيير، خاصة انا نحب هذو الماكلات تاع ال fast food هكذا في الدار، نحب نديرهم في الدار باش تجيبي propre وديري كاع واش درتي فيه، وديري الحاجة اللي حبيتيها وال goût اللي حبيتيه. نضيفو خياتي شوية طرشي شوية طماطم، نعبسو عليهم شوية خياتي هكذا باش يدخلوا في بعضهم، parce que ديك السلطة تنفخ لك الحالة ما كتحبس عليه يدخل كلش هكذا خياتي. عبزوا عليهم، غسلت يدي خياتي باش تكونوا عارفين بين قوسين. ونضيف خياتي ال sauce fromage ولا كما نقولوا حنايا مايونيز ديالي هكذا باش يصوص لكم bien الاخر ديالكم الخبز ديالكم والهامبرغر complet، على كما حنا بالخصوص الخبز باش يجيكم طري. انا خياتي كيما تشوفوا راني نشرب فيها ال maximum هكذا مليح خياتي باش parce que يسخن اي ينشف. انا خياتي سيو تعبزوا عليها مليح باش تغلق لكم الهامبرغر ديالكم. انا من الهامبرغر ديالي باش ما عنديش ال panineuse، واش درت خياتي رحت نديرهم في الالومنيوم ونحطهم في ال four. دوك نوريكم خياتي كيفاش خرج. شوفوا خياتي ما شاء الله، يعني يشهي وحاجه propre في الدار ومكونات كما تحبي. شوفوا خياتي كيف درت لهم انا الالومنيوم باش يبقاو مشدودين من الاطراف ويجوا ساهلين في الاكل، و même temps ايك شوتي تبريساو في الاخر يجوا محمرين من التحت ومن الفوق كما حنا منفخين باش يتبريساو bien في الكوشة ديالي. حطيت خياتي كما كنتم تشوفوا في الصينية ديالي، حطيت ربعه يعني يجوا معمرين خياتي يشهوا، تاكلي حبه واحدة منهم تشبعي. هنا خياتي راني درتهم في ال four نطيبهم من التحت كما حنا نحمرهم من التحت ما نحمرهم من الفوق، نحمرهم شوية زيادة بصح جاو البنان خياتي باش نقول لكم يشهوا يشهوا يشهوا، جاو يقرمشوا. شوفوا خياتي كيفاش جاو كلشي متجانس طافي بعضها ما شاء الله. باش نقول لكم كون درنا زعما الفرماج هذاك السائل يبان كثر، mais جا بنين خياتي، يعني اي فرماج ديريه يجي بنين صح في البنه. زيدوا شوية هريسه شوية مايونيز اللي كان عندكم، تجيكم شهية طيبة بصحتكم خياتي وشهيتكم في الجنة. نتوحمات خياتي كما حنايا سمحوا لنا. وانا خياتي بعد ما حطيت دريسيت في la table ديالي انا وزوج ديالي، حطيت انا وياه، وانا حبيت نشارككم السهرة ديالي. دائما انا وزوج ديالي نعناع باش تهدي الاعصاب يا خياتي، ديري راجلك نعناع ما ديروش الاتاي، ديروا نعناع باش تهدي له اعصابه باش تقصري معاه bien. وشوية كما كتشوفوا خياتي شيكولا شوية وشوية maïs مع واسمو تاعي مع شوية la crème، يعني نديرو سهره انا والزوج ديالي. نبقى لكم شهية طيبة. سلام في امان الله حبيبتي، bye.